السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. قال فما خطبكم أيها المرسلون؟ قالوا إنا أرسلنا إلى قوم مجرمين إلا آل لوط إنا لمنجوهم أجمعين إلا امرأته قدرنا إنها لمن الغابرين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءُ فرشتیانی خبر ءُ حالے کہ بوت، پجاروکی بوت انت وت ماں وتا۔ فرشتیاں و زانت اللہ ءِ رسول سیدنا ابراہیم علیہ السلام ءَ را۔ بلے وقتی کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ اے ہبر زانت کہ اے مہمان کئے انت، نوں جستی کرتاں، فما خطبكم؟ ہم بارے مقصد ءَ وتی ءَ بگوشے۔ فما خطبكم أيها المرسلون؟ اللہ ءِ دیم داتگیں قاصداں، بارے حال کنیت کہ شمئے مقصد ءُ شمئے ارادہ ءُ شمئے حکمے کہ گون انتش، آ چی انت؟ تو فرشتیاں عرض کو جواب ءِ تہا کہ إنا أرسلنا إلى قوم مجرمين، او اللہ ءِ رسول، ما دیم دیگ بوتگیں چہ اللہ ءِ طرفا پہ یک جرم کنوکیں قومی ءِ تباہ کنگ ءِ خاطرا۔ یک قومی ءِ تباہ کنگ ءِ مارا دستور ءُ حکم گون انت کہ آ قوم اللہ ءِ قانونانی پروشوک انت۔ چہ اللہ ءِ راہ ءُ رہبنداں ءُ چہ اللہ ءِ فرمان ءُ دستوراں باز دور داشتہ اے قوم ءَ وترا۔ ما پہ ہمے قوم ءِ خلاص کنگ ءُ ختم کنگ ءُ ہلاک ءُ برباد کنگ ءَ روگ ءَ۔ قوم سیدنا لوط علیہ السلام ءِ قوم ءَ، اللہ ءِ رسول لوط۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءُ حضرت لوط علیہ السلام ءِ سیادی ءُ نزیکی، خونی رشتہ ہم وت ماں وتا باز قریب۔ ابراہیم علیہ السلام ءَ را عرض کنگ بوت چہ فرشتیانی گورا، إلا آل لوط، او اللہ ءِ پیغمبر، لوط علیہ السلام ءِ کٹم چہ اے تباہی ءَ ایمن ءُ محفوظ انت۔ آ گون نہ۔ ءُ لوط علیہ السلام ءِ آل یعنی کٹم ءُ کہول، آئی تہا کہ پہ تباہی ءَ آ گون نہ، آئی ہما اہل ءُ اولاد ءُ آئی سرا ایمان آروکیں آئی ہمراہ دراہ گون۔ ما لوط علیہ، فرمان عرضش کو کہ إنا لمنجوهم أجمعين، ما لوط علیہ السلام ءِ کہول ءِ تمامیں مردمانا یک یک ءَ محفوظ کنیں، آیانا ایمن داریں، آیانا چہ اے تباہی ءَ دور داریں، بلے یک چیزے بی، إلا امرأته، بغیر آئی لوگ بانک ءَ۔ اشرا تحفظ نیست۔ ہمے زال کہ آئی لوگائیں ءُ آئی چکانی ماتیں، اے قوم ءِ تہا تباہ بوکانی ہمراہ۔ إلا امرأته، بغیر آئی زالبولا۔ قدرنا إنها لمن الغابرين۔ اللہ فرمانے کن کہ اودا ہم منی فیصلہ ہمش ات کہ اے قوم ءِ ہما مردمانی کرا ءُ ہمراہی ءَ پشت کپیت کہ آیان تباہ بوگی انت۔ ءُ آیان کہ تباہ بوگی انت، آ تباہی ءِ تہا اے ہم گوں وتی قوم ءَ ہور ءُ ہمراہ انت۔ تو اللہ ءِ قاصداں چوناہا حضرت ابراہیم علیہ السلام ءِ خاطرا پرائی یک مستاگی گون ات۔ و پہ لوط علیہ السلام ہما کسملیک و گردن ندیوکیں قوما کہ اللہ ءِ حکم و فرمانانی پروشگا آیاں ہچ پیمیں حد و حدودی پشت نہ گپت۔ آیانی تباہی حال ہم آیاں و آیاں اللہ ءِ رسول ءَ را اے تسلی ہم دات کہ اللہ ءِ رسول وت و وتی خاصاں کہ آئی اولاداں، آئی ہمراہاں، آرا چہ اے مصیبت ءَ ہچ پیمیں پریشانی نہ بی۔ و آ قوم کہ پش کپتا، آ قوم ہمراہی ءَ اللہ ءِ رسول ءِ جن آدم آ قوم دوستی ءِ تہا گرفتار انت، قوم دوستی ءِ بنیاد ءِ سرا، اخلاق ءِ گا نہ۔ قوم ادب و اخلاقی دوست بی یا نہ بی، آ خبر نہ۔ اے گپ کہ آرا وتی قوم ہمے جرم و ہمے گناہ و ہمے حالتانی تہا دوست انت، قبول انت، وتی قوم ءِ ہر معاملہ ءِ تہا آیانی دفاع ءَ۔ پمیشا گڑا تباہ بوکانی تہا آ ہم گوں وتی قوم ءَ گون انت و ہور انت۔ دیمتر آیتانی تہا گیشتر انشاءاللہ اے گپ بیان دیما کائیں۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔